سلوات ایسی پڑھو تاکہ مدینے والے سید راضی ہو جائیں مل کے باواز بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مل کے نعرہ حیدری حسینیت یزیدیت مل کے باواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین صلاة وسلام على مکی المدنی الحاشمی الکرشی احمد المصطفیٰ صلوات اللہم صلی اللہ علیہ وسلم وعلى آله الطيبين الطاهرين المعصومين ما بعد فقد قال نبي صلى الله عليه وآله وسلم القرآن مع علي وعلي مع القرآن صلوات میرے سنی شیعہ مسلمان بھائی جتنے بھی مجلس اعضائے چل کے آئے ہو مالک بنا اس بارگاہ مقدس ہی آیا اپنی بارگاہ عالیہ چ مرضی مقبول فرما مالک تہاڈے مرحومین دی بخشش فرما مالک تہاڈے بچیاں دے مستقبل نو روشن کرے اور جڑے اس مجلس دے بانی مالک انہاں دے رزق کاروبار بخت اقبال عزت وچ اضافہ فرمائے مالک انہاں دے مرحومین دے درجات بلند فرمائے ایک مل کے صلوات ایسی پڑھو تاکہ سب نہ دیاں دعاں مستجاب ہو جائیں ماشاءاللہ انتہائی خوبصورت مجمع پڑھے لکھے تے سمجھدار حضرات تشریف فرماؤ اور بہترین میزبان لوگوں میں شمسیاں تہاڈا مہمان ہاں تے 10 گھنٹے دا سفر کر کے آیا تے میرے کو پتہ ہے بھائی شریف ہو تے شریف میزبان ہمیشہ شریف مہمان دی قدر کرے گا میرے سنی شیعہ مسلمان بھائی جتھے تک میری آواز جا رہی جناب دے سامنے میں ایک نبی پاک دی حدیث تلاوت کی تھی مزمل مصطفیٰ طہٰ یاسین او ہستی ہے جڑی ہر فرقے دے درمیان متفق علیہ ہے جس ہستی تے کوئی اختلاف نہیں اس ہستی دا نام محمد مصطفیٰ ہے تے سارے امتی مصطفیٰ دے بیٹھے ہوئے تے میں پیغمبر خدا دا ایک فرمان پڑھیا سب تو پہلے شان رسالتی دو چار آیتاں سماعت فرماؤ تاکہ بچیاں نوں بھی بات سمجھ آ جائے
سب تو پہلے معیار مقام فضیلت توقیر پرسنلٹی وقار اللہ کو لو پوچھ دیا جو تیرے مصطفیٰ دا تیرے محبوب دا تیرے طہ دا تیرے یاسین دا تیرے محمد دا کیا ہے اُدھا معیار کیا ہے مقام کیا ہے عزت کیا ہے آواز کالے کئی میرا نبی اوہے یاد رکھو جڑا کدائی اپنی مرضی نال علیحدہ نہیں بلیندہ نہیں کلام نہیں کریں جد تک میں اللہ کو وہی نہ کروں جد تک میں اللہ کو وہی نہ کروں تواری حیاتی ہے تواڑا سایہ اپنے بچے تے قائم رہیں گا سورہ نجم دے اندر اللہ دی ذات ارشاد فرمائے ما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوحا ما ینتکو جڑے بندے عربی نال تعلق رکھے دین ما ینتکو نہیں نطق کرتا نہیں بولتا اپنے لبوں کو حرکت نہیں دیتا مگر اس وقت جب میں اللہ کو وحی کرا توجہ ہے جناب پھر اللہ دی ذات نے قرآن میں فرمایا لوگو یاد رکھو وما آتاکم رسولو فخذوہو وما نہاکم عنہ فانتہو جو کچھ میرا محمد تواکو عطا کرے او لے لو جس تو منع کرے اسنو چھوڑ دیو توجہ ہے جناب ما آتاکم جو کچھ بھی میرا محمد تو کو عطا کرے او لے لو جس کو منع کرے اس کو چھوڑ دیو یعنی مصطفیٰ دی ہر دتی ہوئی شے لینا ضروری اور مصطفیٰ جنو چھڑائے جنو اٹھائے جس کو منع کرے انہوں نے چھوڑنا ضروری اگر نبی سوا لکھ دے مجمع علی کو دے کے اکھن من کن تو مولا ہو فہذا علی المولا تو پھر علی کو لینا ضروری اور کسے نو محفل چو نبی اٹھا دے انو دل چو اٹھانا ضروری پھر اللہ دی ذات نے قرآن فرمایا ایک جنگ بزرگان رسول اللہ نے سنگریزے مارے مٹی دے اور چھوٹے چھوٹے کنکریاں ایک بک چاہ کے نا کافران آلے پاسے سٹی اللہ دی ذات فرمائے وما رمائیتا اذ رمائیتا ولیکن اللہ رما مصطفیٰ اے تے نہیں مارے میں اللہ نے مارے ماریاں کنکریاں مصطفیٰ اللہ فرمایا بھئی کہ ماریاں میں ماریاں اللہ پھر فرمایا جو کچھ مصطفیٰ تو اکو دیوے اور لے لو جس تو منع کرے اسنو چھوڑ دیو پھر اللہ فرمایا میرا مصطفیٰ کدھے اپنی مرضی نال لیندہ نہیں بولیندہ نہیں کلام نہیں کریندہ جد تک میں اللہ اکو وہی نہ کرا پھر چند لوگاں نے رسول اللہ دے ہاتھ تے بیعت کی تھی اللہ فرمایا جد اللہ فوق ایدیہم اے جڑا لوکاں دے ہاتھ دے اندر ہاتھ ہے مصطفیٰ دا نہیں اے خدا دا ہاتھ توجہ جی کہندا ہاتھ ہے مصطفیٰ دا ہاتھ نہیں اللہ دا ہاتھ ہے خدا دا ہاتھ اور پھر اللہ فرمایا وما محمد الا رسول میرا محمد کچھ نہیں مگر رسول ہے اچھا دیکھو لفظ محمد اچھ محبت کتنی ہے لفظ محمد دو دفعہ بندے دے لب بھی ایک دوسری دا بوسا گلتے ہیں اس لفظ محمد اندر محبت اتنی ہے میرے سنی شیعہ مسلمان بھائی نوجوانوں بزرگوں محمد دا من ہے جدی بہت زیادہ تعریف کی جائے مبالغہ ہے جدی بہت زیادہ تعریف کیتی جائے انو آدن محمد اے ہے حسنین دے نانے دا نام اور اللہ دا نام ہے محمود کیا نام ہے بولو کیا نام ہے اللہ دا محمود
محمود منو دے جیندی حمد کیتی ونجے مفعول، یعنی جس کی حمد کی جائے محمود اور جس کی بہت زیادہ حمد کی جائے اسے محمد کہتے ہیں. بسم اللہ بہت زیادہ جیندی تعریف کیتی ونجے انہوں کیا دے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور محمود جیندی تعریف کیتی ونجے یعنی کائنات جیندی تعریف کرے انہوں محمود آدم، اور محمود جیندی تعریف کرے انہوں محمد مصطفیٰ. اور پھر تعریف کی میں کیتی اللہ دی ذات نے اے لوگ بعض آدھے پر شیعہ ہر ویلے علی علی کر دے اور انہوں دا کم ہی کوئی نہیں، ہر ویلے یا حسین یا علی علی ہے بس. اینا اللہ دی تعریف کریں دے نہ محمد مصطفیٰ دی کریں دے نہ قرآن پڑھ دے اور انہوں دا کم ہی کوئی نہیں، صرف علی علی کریں دے اے مصطفیٰ دی تعریف اتنی نہیں کریں دے اللہ دی سنا اتنی نہیں کریں دے جتنا اے علی علی کر دے. علی علی کرن دی وجہ سبب علت کیا ہے کہ آسا مل کے سارے علی علی کیوں کر دیا، اس دی وجہ ہے جو مصطفیٰ دے اس پاک وسی نے فرمایا انا عبد من عبید محمد، میں محمد غلام جو ادنا جیا غلام، میں محمد دے غلام جو ادنا جیا غلام. علی اے نہیں فرمایا بھائی میں مصطفیٰ دا سنتی ہاں میں مصطفیٰ دا ساتھی ہاں، فرمایا نہیں میں غلام جو بھی ادنا جیا غلام. آئے ہائے اسا اسے واسطے گلی چوک دے سیڑا دے جنگل اچ میدان اچ بازار اچ ہر جگہ علی علی کریں دے ہاں لوگوں کو دسنا چاہندے ہاں جس مصطفیٰ دا غلام اتنا افضل ہے اس علی دا سردار محمد کتنا افضل ہو سی، جس علی دا سردار محمد اتنا افضل ہے اس علی دا خدا کتنا افضل ہو سی. گل سمجھ آئیے کہ نہیں؟ جس مصطفیٰ دا علی جیسا غلام اتنا افضل ہے علی دا سردار محمد کتنا افضل ہو سی، اور جس علی دا سردار محمد اتنا افضل ہے اس دا خدا. اچھا میں ایک حدیث پڑھیے نا القرآن مالی والی مال قرآن، اللہ دی ذات نے اتنی جو آیتاں پڑھیاں شان رسالت اچ ایسی آیتیں پڑھی ہیں، نبی کپڑے لائے ابا رکھی چادر رکھی اللہ فرمایا یا ایھا المزمل یا ایھا المدثر، اور پھر نبی دے ہر عضو نو اللہ قرآن بنایا، مصطفیٰ دیاں زلفاں دے بارے چ اللہ فرمایا واللیل اذا یغشا، چہرے دے متعلق فرمایا والشمس والضحا، اکھ دے متعلق فرمایا ما زاغ البصر وطغا، لب دے متعلق فرمایا ما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، ہتھاں دے بارے فرمایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. سو گئے ہو جاگ رہے ہو، میں شان رسالت پہ ہم پیا کرے گا سنی شیعہ مسلمان بھائی، اور رسول جن دے کپڑے یا یول مزمل یا یول مدثر، اور رسول جن دا سینہ علم نشرا لقا صدراقا، اور رسول جن دا ارادہ وما تشہونا الا ان یشاء اللہ، اور رسول جن دے حق وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، اور رسول جن دا نور کائنات واسطے قد جاکم من اللہ نور و کتاب مبین، اور رسول جن دا وجود کائنات واسطے وما ارسلنا کا الا رحم مطر العالمین، اور رسول جیندا سفر سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. رسول دے اٹھن بہان کو اللہ قرآن بنایا، رسول دے کپڑے کو اللہ قرآن بنایا، رسول دی زلفا کو اللہ قرآن بنایا، رسول دے لبا کو اللہ قرآن بنایا، رسول دے ہتھا کو اللہ قرآن بنایا، رسول دے سینے کو اللہ قرآن بنایا، اور پھر اس صادق اور امین اتنا ہے جڑی آیت قرآن دی آئی محمد فرمایا اے آیت قرآن ہے، جو مصطفیٰ خود فرمایا فرمایا اے میری حدیث ہے. نبی یہ بھی دیا قرآن مالی والی مال قرآن، اے قرآن دی آیت ہے توجہ ہے یا نہیں، نبی آخر دین کن تو نبی ام آدم و بین الماہ و تین قرآن دی آئے تھے، لیکن نبی کیا فرمایا اے حدیث.
اور چلو عربی تے علی کوئی اگے پیچھے کر کے نہ او اسا دے بندے اجے وی ہاں توجہ ہے نا ایک بندہ گیا نا سرگ دے دا حج تے تے اون دی جیب کسے بندے کٹ لے او جڑے مولوی صاحب نال ہن او کو عربی شربی دندا یاں دی او سا کہ مولوی صاحب ایا کنا بدو وایا کنس کو سمجھ آ رہی ہے بھائی او کو اے نہیں پتہ او سا کہ مولوی صاحب ایا کنا بدو وایا کا نستعین الا کام ہو گیا میرے نال او بھلے سب تے عربی دا پتہ کوئی نہیں نبی دی زبان اتنی سادے کہ جو نبی فرمایا اے قرآن نے اور اے حدیث ہے اس زبان دے کیا کہنے جس زبان نال عربی مس ہوئے یا قرآن بندہ ہے یا حدیث بندی ہے یعنی جس زبان نال الفاظ مس ہون یا قرآن ہوندا ہے یا حدیث ہوندی ہے اگر اسے زبان کو کوئی چوز کے پلے یا علی ہوندا ہے یا حسن ہوندا ہے یا حسین ہوندا ہے علی دا نارا کچھ سوادی جیا نہ ہو بندے بالکل وہ سر کھرکنے پئے نارا علی دا کو معمولی بہت بڑی عبادت ہے سنی شیعہ مسلمان بھائی مل کے نارا ہے حیدری ہاں یہ غدیر دی سنت ہے ہاتھ ایتھے رکھ کے نا یا علی آکھنا یہ غدیر ہی دا دے کیوں جو مصطفیٰ نے مکے دے اندر چاچا جی مکے دے اندر توحید منوائی 10 سال نبی نے اللہ منوایا تو ہاتھ ایتھے رکھ کے اللہ اکبر توجہ ہے یا نہیں اللہ اکبر نبی توحید منوائی مکے دے اندر 10 سال ہاتھ کتھے رکھے سارے رکھو ایک دفعہ اللہ وہ آنکھ وچ آ کرام اور کاتبین لکھ لیون تواری ڈائری نوٹ ہوئے بھائی یہ بندے اللہ اکبر اتنی دفعہ گیا سبحان اللہ اتنی دفعہ گیا علی دا نعرہ اتنی دفعہ ماریا صلوات اتنی دفعہ پڑھیا ثواب ہے اے بندے ویندے نا دفتراں وچ اوتھے لگے ہوندے نا کیمرے لکھا ہوتا ہے آپ کو کیمرے کی آنکھ دیکھ رہی ہے ہوتا ہی میں یا نہیں وہ پھر ساڑے جی بندہ کیا کرتا ہے پتہ نہیں وہ پھر سیانے بندے جڑے پڑھے لکھے ہوتے ہیں نال لا دے کوئی تھی یہ جی گل نہ کرے کوئی جی حرکت نہ کرے وہ ویکھے نے کیمرے لگے ہوئے مطلب پکڑیا جائے تے تواڈے اوتے ہک نہیں تواڈے اوتے 14 معصوم کیمرے لگے ہوئے یہ دنیا دے دفتر والا کیمرہ تواڈے ظاہر کو کیچ کریندا ہے اس ظاہر کو بھی کیچ کریندے تے تیری نیت کو بھی کیچ کریندے سبحان اللہ سبحان اللہ تے اس واسطے جڑی ولی مجلس یا زائیں چاہو کے پاؤ نا تے بالکل ہمتن متوجہ ہو کے ذکر محمد اور آل محمد دے پاسے نام علی جڑے ولی وی چاہو تے پھر ایویں نہیں بسم اللہ اے سستی نال نہیں یہ بہت بڑی عبادت ہے نبی اللہ منوایا تے ہاتھ کتھے رکھے جی اللہ اکبر میں کوئی جماعت کران نہیں آیا میں مسئلہ سمجھا رہا ہوں نبی اللہ منوایا تے ہاتھ اللہ اکبر اور جڑے ویلے نبی نے مدینے دے اندر 13 سال رسالت منوائی ہاتھ اتھے رکھے انا رسول اللہ انا رسول اللہ انا رسول اللہ میں اللہ دا رسول ہوں میں اللہ کا رسول ہوں میں اللہ کا رسول ہوں مصطفیٰ نے مکے دے اندر توحید منوائی تا ہاتھ اتھے رکھے جڑے ویلے مدینے دے اندر رسالت منوائی تا ہاتھ اتھے رکھے غدیر جڑے ویلے ولایت منوائی تا ہاتھ اتھے رکھے بسم اللہ بسم اللہ مولا سلام مولا استاد اس کی اضافہ کر دیں زندہ اچھا میری سنی شیعہ مسلمان بھائی علی منوان دے ٹائم رسول ہاتھ کتھے رکھے بغلدی سفیدی بھی نظر آئی ہاتھ اتھے رکھے جنوں منوان واسطے نبی ہاتھ اتھے رکھے انہوں مولوی چھپائی پھر دے تے جن دی رسول چیچی بھی نہیں پھڑی انہوں منوائی پھر دے سوا لاکھ دے مجمع جنوں اینج کر کے منوایا انہوں بندے چھپائی پھر دے تاریخی چھپایا بندیاں او خطیباں چھپایا سٹیج علیاں چھپایا کوئی سمجھ آ رہی میں لفظ دی اور جدی رسول نے اے انگلی بھی نہیں پکڑی
ایتھے کر کے رسول منوایا کینو؟ اچھا ایک جملہ میرے ذہنی چور آ گیا، جڑے ویلے ہاتھ بلند کیتا نا رسالت مآب علی ابن ابی طالب دا، فرمایا من کنت مولا فہذا علی مولا، جس کا میں مولا اس اس کا علی مولا، ایک وچو صحابی جندا نا ابو ذر کھڑے ہو گئے جوش وچ آ کے مولا علی دا انہاں نعرہ پایا سوا لکھ دے مجمع، ایک جملہ تسا سنایا اسی کہیں کہیں ویلے ساڈے ملنگ آدن سوا لکھ نعرہ حیدری، یہ سوا لکھ دا عدد کتھوں ٹریا پتہ نہیں غدیر تو ٹریا، اس تو پہلے نہ سوا لکھ بنیا مجمع نہ اس تو بعد بنیا، ابو ذر نے کھڑے ہو کے علی دا نعرہ مارے تو سکھے بھائی سارے سوا لکھ لے جواب دیو، ابو ذر نے جڑے ویلے اٹھ کے علی دا نعرہ ماریا او سارے سوا لکھ مجمع نے وچوں کسے چنگی نیت نال جواب دیتا تے کسے لکھن دیتا ہے، علامہ اقبال نو بھی آکھنا پی گیا دے کہ نعرہ حیدر نوائے ابو ذر است اگرچہ از ہلکے بلال و قمبر است، کہ علی کا نعرہ اصل میں ابو ذر کی آواز ہے چاہے بلال کے گلے سے نکلے چاہے قمبر کے گلے سے نکلے، بھائی سوا لکھ دے مجمع جے نعرہ مارے ہی علی دا ہوندا نا حضرت ابو ذر، جڑے ویلے نبی فرمایا من کن تو مولا ہو فہذا علی المولا، اور جڑے ویلے نبی فرمایا تے ہے کہ وچوں ہور بندہ کھڑا ہویا صحابی بھی ہے نمازی بھی ہے حاجی بھی ہے تازہ تازہ حاج کر کے آیا نمازا نبی نال پڑھیاں حج نبی نال کیتا، قرآن تے ایمان ہے رسالت تے ایمان ہے نبیاں تے ایمان ہے فرشتیاں تے ہے آخرت تے ہے حشر تے ہے نشر تے ہے آئے سبنا تے ایمان، ایک کھڑا ہو کے ہن لے جائی نہ سمجھائے اللہ کے نبی یہ جو آپ نے اعلان کیا یہ اپنی مرضی سے یا اللہ کی مرضی سے، کوئی لے جا سمجھ آیا نہیں کہ نہیں جی، اے جڑا تسا اعلان کیتا اللہ دی مرضی نال یا اپنی مرضی نال، نبی فرمایا تے کو نہیں پتا آج توڑی میں کوئی کام بھی مرضی نال کیتا ہی نہیں، میں کوئی کام بھی اے اللہ دا امر ہویا حکم ہویا تے میں کیتا، ہو سکے اگر اللہ کی مرضی سے ہے تے اللہ میرے اوتے عذاب نازل کرے، توجہ جی توجہ سنیشیا مسلمان بھائی، اس آخر اگر اللہ کی مرضی سے ہے اندا نائے حارث ابن نعمان فہری، کہ نائے حارث ابن نعمان، اس آخر اگر اللہ دی مرضی نال اللہ میرے اوتے عذاب نازل کرے سالا سائل بے عذاب واقع ولل کافرین لیس لہ دافع، قرآن دے ایک مانگنے والے نے عذاب مانگا اور جڑے ویلے اللہ دا عذاب نازل ہو جائے کافر واسطے پھر کوئی جائے پناہ نہیں ہوتی، کوئی سمجھ آ رہی میں لفظ نہیں یا نہیں، عذاب آیا یا نہیں، اچھا پھر اللہ کو ایک سوال کر دے میرا اللہ تائیں قرآن فرمائے ما کان اللہ لیعذبہ انت فیہ، اللہ کا یہ کام نہیں بنتا جہاں پر مصطفیٰ ہو اللہ کا حبیب ہو اللہ وہاں عذاب نازل کرے، اردو سمجھے دیو یا نہیں، اللہ دا ایک کام نہیں بندا کہ جتھے اللہ دا محبوب ہوئے اللہ عذاب نازل کرے، یہ پتہ نہیں قرآن دی آیت کتھے اتری آئی مکے چ کیوں اتری آئی، ابو جہل آکھے آئی بھائی تو اللہ دا نبی ہے اللہ ساڈے اوتے عذاب نازل کرے، بڑے بڑے معجزات منگے اللہ سارے ہوتے عذاب نازل کرے، پھر تے کو مانو ایسا نبی فرمایا میرا اللہ میں نہ آدھا اے آدھا ہے جو عذاب نازل کر، اللہ فرمایا ما کان اللہ ہو لیعذبہم وانت فیہم، اللہ کا یہ کام نہیں بنتا اللہ دا ایک کام ہی نہیں کہ جتھے مصطفیٰ ہوئے اتھے اللہ عذاب نازل کرے، پھر میرا اللہ قرآن تے فرمایا لن تجد اللہ لسنت اللہ تبدیلا، اللہ کا بنایا ہوا قانون کبھی تبدیل بھی نہیں ہوتا، میں حرف حرف کر کے لفظ لفظ کر کے سواستے آکھ رہے ہیں تاکہ ہر بندے نو سمجھ آئے، اللہ فرمایا اللہ سب تو پہلے جتھے مصطفیٰ ہوئے اتھے عذاب نازل نہ کرے سی، پھر اللہ فرمایا کہ
جو اللہ قانون بنائے پھر اللہ اس میں رد بدل بھی نہیں کرتا. میرا اللہ مکے دے اندر اور قانون، غدیر اچ اور قانون. گھبراتے نہیں گئے ہو جی؟ اچھا ابو جہل مسلمان آئی؟ بولو سارے کافر آئی، چٹا کافر آئی. ابو جہل کافر آئی، مسلمان بھی نہیں، نبی تے ایمان بھی نہیں، اللہ تے ایمان بھی نہیں، قرآن تے ایمان بھی نہیں، یوم آخرت تے ایمان بھی نہیں. عذاب منگے اللہ فرمایا میں عذاب نازل نہ کرے سا، اس واسطے جو مصطفیٰ تو کول کھڑا ہے. غدیر چ مصطفیٰ بھی کول کھڑے، عذاب بھی آ گیا، کافر بھی نہیں، مشرق بھی نہیں، مسلمان ہے، صحابی ہے، نمازی ہے، حاجی ہے، اللہ تے ایمان ہے، رسالت تے ایمان ہے، لیکن عذاب خدا آیا. میرا اللہ مکے دے اندر تے عذاب نازل نہیں کیتا، غدیر اچ عذاب نازل کیوں؟ مکے والا کافر ہے، مدینے والا مومن مسلمان ہے، صاحب ایمان ہے، توحید ایمان ہے، رسالت ایمان ہے، قرآن تے ایمان ہے، انبیاء تے ایمان ہے، حشر نشر تے ایمان ہے، تازہ تازہ حاجی بھی ہے، صحابی رسول بھی ہے. میرا اللہ تے کافر تے عذاب نہیں نازل کیتا، نبی تے صحابی تے عذاب نازل کیوں کیتا؟ ہی آواز کھالے کہے گی مکے اللہ میں اللہ دا دشمن ہے، غدیر اللہ علی دا دشمن ہے. مکے اللہ میں اللہ دا دشمن، غدیر اللہ علی دا دشمن. میرا اللہ تے اپنے دشمن کو چھوڑ دیتا، علی دے دشمن کو کیوں نہیں چھوڑا؟ آواز خالے کہے گی ساری زندگی علی نے میرے دشمن مارے، ہائے ہائے، علی ساری زندگی میرے دشمن مارے، میں اللہ عادل ہاں. جس علی نے ساری زندگی میرے دشمن مارے، اپنے دشمن کو علی کڑائی نہیں مارا، چاہے مکے چوے، چاہے مدینے چوے، چاہے غدیری چوے، چاہے کوفہ چوے، علی نے کدی اپنے دشمن کو نہیں مارا. جڑائی مارا یا اللہ دے دشمن کو یا رسول دے دشمن کو، آواز کھالے کہے گی میں عادل ہاں. جڑے ویلے علی میرے کو مریندا رہیا، ہن میں اللہ دا کم بندا ہے، علی دے دشمنوں کو میں اللہ خود مارا. اور میرے سنیشیا مسلمان بھائیو، ہی آخری جملہ بس کافی، حضرات تشریف فرمائیں پڑھنا لیں. اے بعض لوگ بھائی ہر ویلے شیعہ علی علی کر دیں تے حسین حسین کر دیں، شیعہ دا پٹن تو علاوہ کام ہی کوئی نہیں، اس کو بہتر ہے قرآن پڑھن، نماز پڑھن تے امام حسین نو بخش دے. توجہ ہے جی، دم حرم پیٹن کو مدرسہ قرآن کو سر تو کپڑے لا کے تے پہنے جتیاں کو نہیں تے کپڑے لتھے ہوئے تے آئے حسین تے یا حسین، بہتر ہے دو رکعت نماز پڑھو قرآن پڑھ کے کربلا لے لو بخش دے. توجہ جی، اچھا کوئی یہ جی گل کرے نا تے کئی نادان قسم دے بچے او دن یار او فلان بندے دی گل سٹن لئی نہیں، گلو ٹھیک نہیں کریں دا پیا بھائی، پیٹن کو بہتر ہے بندہ نماز پڑھے تو قرآن پڑھے تو انہوں بخش دے. اگر کوئی بندہ ایسی گال کرے ان کو آکو سب تو پہلے میں کو ایک بخشش دے اصول لے کے دے. توجہ ہے بھائی، بخشیا کہنے ہوئے دے، بخشیا انہوں ہوئے دے جڑا گناہگار ہوئے. اپنے ماں باپ نو بخش سکتے ہو، اپنے رشتہ داروں کو بخش سکتے ہو، لیکن اگر کسی بندے دا ایک عقیدہ اور ایمان ہوئے بھائی نعوذ باللہ امام حسین نو بخشنا چاہیے. امام حسین گنہگار ہن، اگر امام حسین گناہگار ہن تو پھر اپنے عقیدے اور ایمان دی بھی کر گنے. کیوں؟ نبی فرمایا حسین میرے وچوں، میں حسین وچوں. پھر نعوذ باللہ ایک گل صرف امام حسین تک نہ پہنچ سی، نبی تک اور نبی علی گل اللہ تک. اس دین اور اسلام پیچھے امام حسین علیہ الصلوۃ والسلام نے ہر رنگ دی قربانی پیش کی. اے تواڈے سامنے دیکھو نا،
पैसे हैं। इन्होंने एक तस्वीर है, किसकी तस्वीर है? बाबा बोलो, बाबा कैदी आजम। अगर एक कैदी आजम वाली तस्वीर हूं में फाड़ के ना तो एक टुकड़ा बचन उड़े भाई जा अपने वास्ते मुटाफिया बबल लाया। वो बच्चा भी आखसी भाई मौलवी साहब ये हुन इस्तेमाल दे काबिल नहीं, कोई दुकान में कोई शह न देसी। क्यों बाबा? इन उत्ते नंबर नहीं है क्या? पाकिस्तान का शाया करदा नहीं है क्या? असली नहीं है तो फिर क्यों ना मिल सी? उस आख्या इस वास्ते क्यों इस उत्ते कायदे आजम की तस्वीर नहीं। तवज्जो, यानी दस वाले नोट से भी अगर कायदे आजम की तस्वीर ना हो तो दुकान तो कोई शह टाफी बबल भी नहीं मिलती। क्यों? कायदे आजम किया क्या? इस वास्ते जो कायदे आजम मोसने पाकिस्तान दे। कायदे आजम क्या है जी? मोसने पाकिस्तान। मोसने पाकिस्तान की अगर नोट से तस्वीर ना हो तो दुकान तो टाफी बबल नहीं मिलती। तो जड़ा मोसने इस्लाम है उनकी मोहब्बत दिल च ना हो तो फिर जन्नत भी नहीं। इमाम हुसैन अलैहिस्सलाम मोसने इस्लाम। बस सुनिशिया मुसलमान भाइयों, हर रंग की कुर्बानी तुहाडे सरदार हुसैन ने इस्लाम की बका वास्ते इस दीन पिछे में किसी नबी दे पुत्र रुल के नहीं मोए जिवे मोहम्मद दियां दियां बाजार च रुल के मारे। बहुत बड़े पाकिस्तान दे तुहाडे इलाके दे बुजुर्ग आलिम इस इस्लाम पीछे जितना नुकसान अलीदा होया ना इतना किसी नबी का नहीं। और फिर एक जुमला होर भी आदि भाई जितना मुसलमाना मुहम्मद दियां दियां नु मारिया ना इतना मुहम्मद के पुत्रां नु भी मारिया। हस्ते रहो, मौला सलामत रखे। 120 मस्तूर दी चादर लगी इस दीन और इस्लाम। बड़ा औखा बचिया दीन, बड़ा औखा बचिया इस्लाम। अगर आज मां बहन दी दे सर ते चादर है ना तो सदका बीबी ज़ैनब सलाम अल्लाह अलैहा अपनी दिती इस तेरी दी बचा छोड़ी। अलामा मजलसी अलैहि रहमा लिखते हैं बिहार अलनवार इच भाई 120 मजदूर चचा शाम गरीब ले जेंदी चादर शामिया नेजिया ना लगाई। भाई इख्तलाफ रवायत बाज आदिन जो 84 बच्चे हैं, अलामा आदिन मेरे नजदीक 90 हुसैन दे बच्चे यतीम हैं। 11 मुहर्रम को अजीब रंग दियां सवारियां मिलियां अली दियां दियां। उलमा ज़ाकरीन पढ़ दें जो अली दियां दियां महमलाई सवारन ए अदब दी ज़ाकरीन। बस मौके की ला दें ना महमलन ना पलाने जिन्ना सवारियां ते अली दियां दियां चढ़ियां हुसैन के यतीम बैठे। तो आपको पता है जितनी आराम दे सवारी होवे ना जितनी आराम वाली गड्डी ते बैठ के सवारी करो। अगर छोटा बच्चा होवे ना मां कोल भरा कोल बाबा कोल जितनी आराम वाली सवारी होवे असा को पकड़ पाते हैं मजबूती नाल जो किसी मकाम ते मेरे हाथ तो बच्चा निकल ना बनजे। लेकिन ये जड़िया सवारियां हैं मावा दे हाथ पसे गर्दन ते यतीमां दे हाथ मावा दे दामा विच जिहड़े वेले सवारी थोड़ा जिहा तेज तुरदी आई ना यतीम रो के आ दिया अम्मा साडे हाथ थक गए
ماں رو کے آدیا کیا کروں سارے ہاتھ جو آزاد کوئی نہیں. وہ تھوڑی جی سواری تیز تو رہی نا تو یتیم رو کے کہا ماں سارے ہاتھ چھوٹ گئے. ماں رو کے آدیا نے انا للہ وانا الیہ راجعون. سارا وس جو کوئی نہیں لگتا سارے ہاتھ جو آزاد کوئی. ماں دے سامنے بچہ اگلی سواری تو جھنے آ پچھلی سواری گزر وے. علامہ رشید ترابی علیہ رحمہ اپنی کتاب وچ ایک جملہ لکھا او دن جو کربلا تو لے کے شام تک چالی انہاں یتیماں دیاں قبریں جڑے سواریاں تو جھن کے مر گیا. اوکھے سفر کریں دیا رہی علی دیا دیا بہو اوکھے سفر. علامہ علی نکیا دن جڑے نوکے نیزا دیا او سوکھے ان جڑیاں اٹھا دیا او اوکھیا. میں ادب نال محمل استعمال کرے سن لیکن محققین دا نظریہ نہ محمل نہ پلانے ننگے اٹھا دیا کنڈا تے تو آنکو تے پتہ ہے اوٹھ دی سواری بہو اوکھی پلانے تے بے کے بھی بندہ کرے سواری تم ہی اوکھی ہے. اوکھے سفر کرنے دیا تھکیوں ہی ایک منزل تے آکے شامیاں قافلہ روکیا. ان شامیاں نے لائے اپنے حیوان سائچ بدے نے ٹھنڈے پانی پیتے نے کھانے کھادے نے علی دیاں دیاں گرم ریت تے بہ کے روندیاں رہیاں. کوئی اکبر دے رہن کریں دیئے کوئی آؤں محمد وائن کرے دی کوئی قاسم دے وائن کرے دی. مولا سلامت رکھے جنہ دی چھوٹی اولاد ہے. کوئی اصغر دے وائن کرے دی جو سید سجاد زنجیر تپ گئے. تو آپ کو پتہ ہے نا گرمی دا علاقہ ہے اگر کئی بندے اپنے ہاتھ نال بھی نا بازو نال لوئی دی گھڑی ہوئے نا بدی ہوئے بعض بندے لہا چھوڑے دے جو گرمی دے موسم وچ بندے کو لو آنکھا ہوئے دے. سید سجاد دے گلے لوئے دا تو ہاتھی چت گڑیاں پیرے چ بیڑی جیڑی ویلے زنجیر تپ گئی نا تے حسین دا قیدی بچڑا او پاسے ٹرنا جتھے عمر ابن سعد دے صاحباں دا تھوڑا جہا سایہ ڈلا ہویا جو مت میرے زنجیر ٹھر ونجن. جیڑے ویلے سید سجاد او سائے چ ونج بیٹھن کڑی تے کڑی لگی عمر ابن سعد اللہ دے اوتے لعنت کرے ایندے کناں تے آواز گئی اوصلے شمر کو سڑ گئے شمر پتا کر اے کیڑا قیدی ہے جڑا میرے صاحبان دے سائے چ آرام کرنا چاہ. سمر دے کے دے حسین دا پتر جدا سجاد میں تہاڈی عبادت واسطے جملہ پیا دا اس حسین دا یتیم بچڑا سمجھ کے اتنے پیار نال اٹھائے جو مریم کربلا دیا تلیاں زمین تو پٹیچ گئیاں اچھا وین کر کے آ دیا. او ظالمو حیا کرو ایدی کنڈ تو پہلے زخمی ہے. اجرک من اللہ اجرک من اللہ. مولا سلامت رکھے ہائے کر کرو نالے دنیا دے کسی کا مچ نہ رو. ظالمو حیا کرو ایدی کنڈ تو پہلے زخمی ہے. سید سجاد اٹھائی آئے نا جتے ماما تے پوپیاں جنہیں لے ماما تے پوپیاں دے کول آئے نا تے چار سال دی بہنے جیندہ نام سکینہ ہے قریب آئیے ویر دے رد پالی داڑی تے بہت سارے کے دے ویر سجاد میں کسی قاتل دے سائے بان دے سائے چرام نہ کرے اگر تیری اجازت ہوئے ان نکا جیا درختے ان دے تھلے ون کے بہے ون جا ان دے تھلے ون کے آرام کر گنا. سید سجاد دی آواز آئی بھیر کوئی کرن دے بھی ویر دی منہ تو کوئی نہیں. ہن چار سال دی سیدہ دی سفرن دی تھکی ہوئی بک تے تس دی مکی ہوئی پیرے چ نہ لین کوئی نہیں کنا چ رت جا رہی ہے چولے تے خون لگا ہے چولا جلا ہے ساری کربلا دی کھا کے اون درخت لے ونج بیٹھی ہے نا ہائی سفرن دی تھکی ہوئی سکینہ دی اکھ لگی تے جڑے ویلے اکھ لگی درخت دا سایہ اتنا کام آئی جو چہرہ سائے چے باقی سارا بدن دو پچھ پیا.
انہیں قافلہ ٹورن لے اتنی جلدی کی تھی، اتنی جلدی کی تھی جو ترے منزل تائی قافلہ پہنچ گیا تے سنبھلی ہے مریم کربلا، اون پاسے مڑی ہے جتے بی بی ام کلثوم بیٹھی ہوئی، مڑ کے آدھی یا اخت ام کلثوم، او میری بہن ام کلثوم سکینہ تینے کولے، بی بی آدھی میرے کول تو کوئی نہیں، بی بی ہوں پاسے مڑی ہے جتے چٹے والا علی حسین فضا بیٹھی ہوئی، مڑ کے آدھی اما فضا حسین دی امانہ تینے کولے، بی بی آدھی مر ونجی ماں میرے کول تو کوئی نہیں، اچھا وائن کر کے آدھی سجاد انہ کو آ قافلہ روکو میری سکینہ رہ گئی، قافلہ روکو حسین دی امانت رہ گئی ہے، سید سجاد دی آواز شمر، قافلہ روک میری سفر دی سنتن بہن رہ گئی ہے، اے ملونا دے سجاد کوئی نئی گال تو نہیں، بچے تو تواڈے پہلے بھی جھڑ دے آئے، سید سجاد دی آواز ای جڑے پہلے جھڑ دے رہے نو مردن جڑے ہون رہ گئی ہے، سڑی غیرت دا سوال ہے، جلدی کر قافلہ روک میں بہن گنا وا، اے ملونا دے نہیں نہیں سکو دیر ہوئے سی میں قافلہ نہ روکے سا، ہن علی دی دھی ڈٹھے نا تے لہ پئیے اٹھا تو تے مڑیے او حیوان والے پاسے، آدھی سجاد بچڑا بابے دیا قاتلاں دی منت نہ کر، باوے میں اجڑ گئیاں ہاتھ میرے رسیاں چ پابند ہیں، ہاتھ میں اولے لمر علی دی دی میں حیوانوں کو آپ حکم کریں دیا حیوان رک ویسا، سنی شیا مسلمان بنا علی دی دی حیوان آلے پاس مڑیے تے مڑ گیا دیا حیوانوں میں نو سو جانو میں کونا میں تواری منت پہ کریں دیا ہون قدم نہ چھوئے مقتل دی کتاب آدیا اوصلے حیوان اپنیا گوڑیاں زمین تے سڑ چھوڑیا اپنی زبانی چادن زہرا دی دی او ملے آنکھیں آئی جڑے ملے دشمن دا شہر نیڑے آگیا او ملے آنکھیں آ جڑے ملے یتیم اما اما کر دیا تے ساڑیاں کنڈا تو جھڑ دیا ہے میادا کیوے نہ رکا نہ شامی کیوے نہ رکیا قافلہ علی دی دید جو حکم آئی آزاد آرو جڑے ویلے حیوان رک گئے نہ شامی رک گئے نہ اوصلے شمر ملون سید سجاد کولو تازیاں نہ لے کے گھوڑے تے گزرائے سید سجاد دی آواز آنیے تو نواز میں ویدام میں اپنی بہن کو گھنا سا اے ملون آدھے سجاد تو بیمارے سکون دے روئے سی میں آپے ویدام میں بچی کو گھنا سا لیکن شمر ملون کوئی نہیں سنائی گھوڑے تے چڑھے آئے تے گھوڑا دوڑا ہونا شروع کی دے ہاتھی تازیانا تازیانا ہواج لہرانا شروع کی دے چڑھے ملے شمر ہواج تازیانا لہرائے بی بی ربا ماتم کرنا شروع کی دے ماتم کر کے آلی سجاد ایکو نہ بیجے مرن تو پہلے مروے سیے شام گریبانی دے تماشیاں دی دریو یہ لیکن انہ کوئی منی آئی کوئی نہیں منی ہن جڑے ویلے شمر گھوڑا دوڑا ہونا شروع کی دے عبداللہ نامی ایک سپائی او آدھے جڑے ویلے میں ڈٹھے سجادی بے کسی کو جو سجاد وارس کوئی نہیں جڑا ونجے نال بچی کو گھناوے عبداللہ دے میں کو پتا شمر کو وڈا زالے میں بچی کو مار کے گھنا سیا عبداللہ دے جڑے ویلے میں ڈٹھے میں اپنے گھوڑے دے چڑیا میں بھی شمر دے پیچھے اپنا گھوڑا دوڑا ہونا شروع کی دے لیکن عبداللہ دے میرے پہنچن تو پہلے اجرے رسالت ڈندی کھڑایا عبداللہ دے کو قیامت منظر میری آنکھیں نہ ہونا عبداللہ دے میں کیا ڈٹھے چار سال دی بچی دے ہاتھ جڑے ہویا ہے کئی ویلے سجے ڈبے تے چڑھ ویندی آئی کئی ویلے کھبے ڈبے تے چڑھ ویندی آئی ہاتھ بن گیا دی نمار میرا چھڑا لگوئی نہیں وس دی رو مولا سلامت رکھے ہاتھ بن گیا دی نمار میں قافلے تو رہ گیا میں سجا دی بھیرا میں تسے پیو دی دیا میرا چھڑانا لگوئی حسل شمر ملون تازیانا مار گیا دا جیندے حکم دے نال تو سام گئی آوے
ਫਟੇ ਹੁਣ ਕਿਥੇ ਵੀਰ ਇਮਾਮੇ ਸਾਤੰਗ ਥੀ ਗਏ ਮਾਂ ਸੋਮਾ ਦੇ ਕੀਤੀ ਮੁਸ਼ਕਿਲ ਨਾਲ ਕਲਾਮੇ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੇ ਹੁਣ ਨਾ ਮਾਰੇ ਵੱਲ ਨਾ ਸਮਦੀ ਤੇ ਨਾ ਕਰਦੀਆਂ ਮੈਂ ਆਰਾਮੇ ਅਲਾਦਾਰ ਸ਼ਿਮਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤਾਜ਼ੀਆਂ ਨੇ ਮਰੇਂਦਾ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਹੌਸਲੇ ਮੈਂ ਸ਼ਿਮਰ ਦੇ ਤਾਜ਼ੀਆਂ ਨੇ ਚੱਤ ਰੱਖਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਜ਼ਾਲਿਮ ਹਯਾ ਕਰ ਆਪਣਾ ਸਨ ਵੀ ਦੇਖ ਬੱਚੀ ਦਾ ਸਨ ਵੀ ਦੇਖ ਬੱਚੀਏ ਮਰ ਵੇ ਸੀ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਪਹਿਲੇ ਬੱਚੀ ਦੂਰ ਖੜੀ ਆਈ ਹੁਣ ਮੇਰੇ ਨੇੜੇ ਆ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਅੱਗੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਬਚਵਾ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੀ ਮੈਂ ਸਾਮਨਾ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਬੱਚੀ ਹੁਣ ਜਿਹੜਾ ਤਾਜ਼ੀਆਂ ਨਾਲ ਲੱਗਸੀ ਉਹ ਤੇ ਕੋ ਨਾ ਲੱਗਸੀ ਉਹ ਮੈਂ ਕੋ ਲੱਗਸੀ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਬਚੀਵੇਂ ਕਰ ਮੇਰੇ ਨਾਲ ਘੋੜੇ ਤੇ ਚੜ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਾਫਲੇ ਤਾਈ ਪਹੁੰਚਾਵਾ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਪਹਿਲੇ ਤਾਂ ਮੇਰੇ ਨੇੜੇ ਖੜੀ ਆਈ ਹੁਣ ਕਣ ਕਰ ਕੀਤੀ ਮੈਂ ਕਹੇ ਬੱਚੀ ਕਿਉਂ ਮੇਰੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਈ ਹੈ ਆਦੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੈ ਨਹੀਂ ਸੋ ਜਾਣਦਾ ਮੈਂ ਜ਼ਾਦੀ ਸੈਯਦ ਰਾਦੀ ਵਸਦੇ ਰਹੋ ਵਸਦੇ ਰਹੋ ਕੌਣ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤੇ ਨਹੀਂ ਸੁਜਾਣ ਦਾ ਮੈਂ ਦਾਦੀ ਸੈਯਦਾ ਦੀਆਂ ਤੂੰ ਨਾ ਮੇਰਾ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਘੋੜੇ ਤੇ ਕਿਵੇਂ ਚੜਾ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਬੱਚੀ ਮੰਜ਼ਲ ਤਾਂ ਦੂਰ ਹੈ ਵੱਲ ਕਿਵੇਂ ਡੁਰਸੇ ਤੇਰੀਆਂ ਤਲੀਆਂ ਵੀ ਲਖਮੀ ਹੈ ਆਦੀਆਂ ਇਵੇਂ ਕਰ ਤੂੰ ਘੋੜਾ ਦੌੜਾਈਆ ਤੇਰੇ ਘੋੜੇ ਨਾਲ ਮੈਂ ਦੌੜਦੀ ਆਸਾ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਭਾਵੇਂ ਬੱਚੀ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਵੀ ਲਖਮੀ ਹੈ ਭਾਵੇਂ ਸਫਰਾਂ ਦੀ ਥੱਕੀ ਹੋਈ ਆਈ ਮੈਂ ਘੋੜਾ ਦੌੜੇ ਦਾ ਰਿਹਾ ਬੱਚੀ ਮੇਰੇ ਘੋੜੇ ਨਾਲ ਦੌੜਦੀ ਆਈ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਘੋੜਾ ਦੌੜੇ ਦਾ ਰਿਹਾ ਬੱਚੀ ਮੇਰੇ ਘੋੜੇ ਨਾਲ ਦੌੜਦੀ ਆਈ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਾਫਲੇ ਤਾਈ ਮੈਂ ਪਹੁੰਚਿਆ ਮੈਂ ਸਮਝੇ ਉੱਥੇ ਹੀ ਵੈਸੀ ਜਿੱਥੇ ਮਾਂ ਬੈਠੀ ਹੋਈ ਹੈ ਜਿਉਂ ਕਿਉਂ ਜੋ ਫਿਤਰਤ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗੁੰਮਸ਼ੁਦਾ ਬੱਚਾ ਕਾਰੀ ਚਾਵੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਾਂ ਕੋਲ ਵੈਂਦਾ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਸਮਝੇ ਮਾਂ ਕੋ ਡਸਣ ਵੈਸੀ ਜੋ ਮੈਨੂੰ ਸ਼ਿਮਰ ਮਾਰੀ ਹੈ ਲੇਕਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਬੱਚੀ ਲੰਘੀ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਸਮਝੇ ਉੱਥੇ ਹੀ ਵੈਸੀ ਜਿੱਥੇ ਅਖਬਾਰ ਦਾ ਸਰ ਹੈ ਲੇਕਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਅਖਬਾਰ ਦੇ ਸਰ ਕੋਲੋਂ ਵੀ ਬੱਚੀ ਲੰਘ ਗਈ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਸਮਝੇ ਉੱਥੇ ਹੀ ਵੈਸੀ ਜਿੱਥੇ ਸੱਜਾ ਦੇ ਲੇਕਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਬੱਚੀ ਸੱਜਾ ਦੇ ਕੋਲੋਂ ਲੰਘ ਗਈ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਮੈਂ ਸਮਝੇ ਉੱਥੇ ਹੀ ਵੈਸੀ ਜਿੱਥੇ ਬਾਬੇ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਹੈ ਲੇਕਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਬੱਚੀ ਬਾਬੇ ਦੇ ਸਰ ਕੋਲੋਂ ਹੀ ਲੰਘ ਗਈ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਬੱਚੀ ਉੱਥੇ ਗਈ ਹੈ ਜਿੱਥੇ ਇੱਕ ਸਰ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਾਨੀ ਚਾਹੀ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਉਹ ਕਿਆ ਲੱਗਦਾ ਵੱਜ ਕੇ ਆਦੀ ਚਾਚਾ ਯਾਰੀ ਉਹ ਸ਼ਿਮਰ ਮੈਨੂੰ ਤਾਰੀਆਂ ਨੇ ਮਾਰੇ ਨੀ ਉਹ ਚਾਚਾ ਮੇਰੀਆਂ ਤਲੀਆਂ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਈਆਂ ਨੀ ਉਹ ਚਾਚਾ ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਕੰਧ